أعزائي الطلبة، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله عود أحمد، الحمد لله على سلامتكم، والحمد لله على نجاحكم، إنه أنتم صرتوا بصف ثاني، وأنا أعتز بكم جميعا ومبروك نجاحكم، وإن شاء الله يوم تخرجكم يا رب. إحنا طبعا أخذنا لغة إنجليزية بالصف الأول، وما يحتاج أعرفكم على نفسي، أنا الثانية تعرفوني، ودرسنا العام سوية الحمد لله. والسنة بإذن الله المفروض كان تاخذكم الدكتورة بشرى، وأني أبقى أخذ صف أول، لكنه نظرا لظرف طارئ فهي نزلت لكم أول محاضرة اللي هي التنسز، وأني بإذن الله راح أكمل وياكم. المفروض إحنا وقتنا ساعتين نظري فقط، عملي ماكو طبعا، ولمدة كورس واحد فقط، وتاخذون يعني تنجحون إن شاء الله وتروحون بألف سلامة المرحلة الثالثة. زين، فالكتاب اللي راح ندرس به احنا مثل ما الدكتورة بشرى قالت لكم، هو ونزلت لكم اياه كذلك على الصفحة، هو الهيدواي بري انترميديت. هيدواي بري انترميديت طبعا هو اسلوب التدريس انتم متعلمين عليه، نفس اللي درسنا به العام، ناخذ المحاضرة شوي نشرح عليها وناخذ من التمارين، وبإذن الله انتم ما شاء الله يعني ما يحتاج اقول متفوقين وشطار وكلكم من خيرة الطلاب. فالشابتر 1 اللي هو مثل ما قلت الكتاب الهيدواي البري انترميديت، اللي ما موجود عنده الكتاب نازل على الكلاس موجود، يقدر يتصفحه ويشوفه. اليوم احنا عندنا يونت 1 getting to know you. عندنا التنسز انطتكم اياها دكتورة بشرى، درستكم اياها دكتورة بشرى، فاحنا اليوم راح نكمل الكويشنز ونشوف شنو انواعها، ونبدأ محاضرتنا بسم الله على بركة الله إن شاء الله. طبعا هذا الكتاب مالتكم اللي هو النيو هيدواي بري انترميديت ستودنت بوك. عندنا احنا يونت 1 getting to know you. أول شيء راح ناخذه هو ال types of a question. We are going to study types of a question. We have two types of a questions with short answers and questions with long answers. ومثل ما تتذكرون احنا هذه درسناها، اذا تتذكرون بالمرحلة الاولى اخذناها، لكن نرجع نكررها ونستفاد منها. عندنا questions with short answers و questions with long answer. What's the difference between them and how can I form each one of them? Short answer questions tend to be short طبعا من اسمها يعني, and have more precise answers. Thus it's possible for each question to list out all the possible answers or points. فإذا الشورت questions الكاركترستيك مالته إنه هو يكون short questions الانسر تكون precise محددة، يعني أحيانا أكثر غالبا يعني mostly هي يا إما تكون yes or no answer، أو تكون precise answer one word or two words not more يعني not more than. Advantages of short answer questions. فوائد ال short answer questions. Short answer questions are relatively fast to mark and can be marked by different assessors as long as the question are set in such a way that all alternative answers can be considered by the assessors. يعني مثلا أنا جبت لك أسئلة short كلها short question، الإجابة مالتها طبعا مثل ما قلنا حتكون precise yes or no or one or two words، فهذه ما راح تخلي اكو مجال يعني مجال للنقاش، او ما راح تخلي مجال الى انه الاستاذ يتلاعب بالاجابه. الاجابه راح تكون يا اما true يا اما false، خلاص ماكو غير شيء، اجابه محدده. بالاضافه الى ذلك short answer questions can be used as part of formative and summative assessment, as the structure of short answer questions are very similar to examination question. Students are more familiar with the practice and feel less anxious. Like MCQs, there is no guessing on answers. Student must supply an answer. فإذا أسئلة MCQ مثل ما تعرفون ومثل ما أنتم دائما تمتحنون ما تتحمل long answer ولا تتحمل guessing، خلاص هي one answer either black or white، لا صح لا غلط. زين، عندنا disadvantages of short answer questions. أكيد أكو disadvantages من short answer questions. Short answer questions are only suitable for questions that can be answered with short responses. يعني هي فقط للأسئلة القصيرة،
درهم بس للأسئلة اللي تكون إجاباتها قصيرة. Short answer questions are typically used for assessing knowledge only. Students may often memorize short answer questions with rote learning. If assessors wish to use short answer questions to assess deeper learning, careful attention and many practices on appreciated questions are required. Accuracy of assessment may be influenced by handwriting, spelling skills. There can be time management issues when answering short answer questions. فإذا أني الشورت answer question هي تكون محددة precise answer ويعني no possibilities، ما عندي أي احتمالات، اللي يا إما true or false. طبعا وهي المهمة تكون سهلة بالنسبة للأسيسرز، وحاليا حتى أكو مكاين يعني إنه يتم تصليحها إلكترونيا، لأنه هي مثل ما شفتوا أنتم بالأسئلة الإلكترونية هي هذه الشورت questions with short answers تصلح إلكترونيا، لأنه ماكو مجال للخطأ. يعني أنا عندي اختيارات أختار واحد من عندها، وهي معظمها تكون true false MCQs، تكون سهلة على الأسيسرز الأشخاص اللي يصلحون أو اللي يقيمون إنه يصلحوها. يعني مثلا أنا أخلي أسئلة مو شرط أني أصلحها، ممكن إذا صار عندي ظرف أكو غير يصلحها. ليش؟ لأنه الإجابات لا تحتمل يعني لا تحتمل إنه الشخص ينطي درجة قد تكون قليلة وقد تكون كثيرة. خلاص هي يا إما هذه ياخذ الدرجة يا إما ما ياخذها. أوكي. اللي هي طبعا قلنا هي هذه yes or no questions. Why do we use short answers? We do not use only yes or no to answer questions. This is not polite. We use short answers. Here are some examples. Okay, when I talk to somebody for example and he asks me about something، أتحدث ويا شخص وسألني عن شيء، when I answer him using yes or no, it means that I don't want to talk to him anymore. يعني هذه تبين impolite إنه أني هذا الشخص ما أريد أستمر بالحديث وياه، فخلص أقول لك yes or no، أستخدم نعم أو كلا. هذا يعني إنه أني أريد أنهي المحادثة، إنه أني ما أريد أستمر بالحديث وياه. لكن إذا أنطيت long answer with details of course I want to يعني keep talking to him. we use short answers. هنا أنا عندي بهذا الجدول اللي دا تشوفوه عندي مثلا سؤال ممكن أجاوبه كشورت answer is he from London. أنا ممكن أكتفي باليس or no. yes or no very enough. بس ممكن أكمل شوية حتى أكون more polite، أقول yes he is، no he isn't. are the boys at your school ممكن أقول yes or no، بس حتى أكون more polite شوية أقول yes they are or no they aren't. okay, can you play ice hockey? yes I can, no I can't. have we got ketchup? yes we have, no we haven't. has she got a mobile phone? yes she has, no she hasn't. okay. Type 2 of questions is questions with long answers. The questions with long answers احنا مثل ما نعرف اللي هي ال WH question. يعني if you remember last year ال WH questions اللي هي ال who, will, what, when, which, where, how and why، اللي هي start with WH question. As you can understand from its name, most of them start with a question word such as what, where, why, who, whose, when, which. وإذا تتذكرون احنا حتى قلنا يعني العام الماضي كل وحدة شنو استخداماتها للعاقل لغير العاقل إذا تتذكرون العام الماضي. WH questions عندنا examples عليها. what's your name? my name is Alan. when did you come? I came yesterday، اللي هي تستخدم لتحديد الوقت. who is your teacher؟ تستفسر عن الشخص للعاقل. whose book is that؟ لغير العاقل whose تستخدم. okay. note عندنا ملاحظة there are other question words that don't start with WH. يعني أنا عندي
ال WH questions اللي هي with long answers هي فقط استخدم لها ال WH questions. لو يعني اكو بعد كلمات اخرى ممكن استخدمها بالسؤال. Sure, we have other question words that don't start with WH. Example: how many, how often, how far, how much, how long, how old. Okay, how are you, how old are you, how much is it. يعني إذا أجيب لك بالامتحان أقول لك ask مثلا علي a question without using WH question, without using، فأنت حتقول لي okay without ما مشكلة ماكو WH، أكو عندي أستخدم how are you، أستخدم how old، how often، how much. okay إن شاء الله خير. match the questions and answer here. هذا طبعا موجود بالتمرين بالكتاب اللي هو match نطابق ال question with answer. where were you born, what do you do, are you married, why are you learning English, when did you start learning English, and how often do you have English classes. اتوقع هذا ال WH questions وال long answers وال short answers انه يكون عندنا بيها كويز. بس اني انزل لكم اياه الكويز وانزل لكم ملاحظة اكيد قبلها بتاريخها وبوقت الكويز. لو نروح شوية على جرامر سبوت اللي هي مكتوبة بالخط الازرق، لو نروح نباوع عليها شوية عندنا سؤال مهم موجود بيها. What are the tenses in these two sentences? What's the difference between them? زين أنا عندي she lives with her parents and she's living with an English family for a month. Of course both sentences are correct. Both are correct. But what's the difference between them? شو الفرق بين she lives وبين she's living? She's living. What's the difference? The difference هو إنه she lives there is a present tense which is used to express fact. فأني lives اللي هي الشخص الثالث اللي ضفتها لوجود الشي هي مضارع لكنه يبين حقيقة ثابتة. stable fact. stable fact. When we state a fact we are not concerned about time. For example gold is very valuable. يعني أنا مثلا لما أقول فشي أريد أأكد على حقيقة ثابتة غير متغيرة. هذه الحقيقة الثابتة غير المتغيرة هذه ما تتأثر بالزمن. يعني مثلا gold is very valuable. الذهب هو معدن ثمين جدا، لكن اليوم today, tomorrow, yesterday the same fact. So I use she lives there لأنه هي شنو هي her home is there. is living. The start was when she moved in. It is happening or ongoing right now but temporary and will end when she moves back into her own home. فإذا أني أستخدم ال ing للتعبير عن الاستمرارية بالفعل لوقت محدد. يعني هي انتقلت إلى لندن مثلا to go to college حتى تروح للكلية. ممكن 3 years 4 years إنه هي return home. فإذا هذه صارت temporary action فأستخدم له is living. فرق بس طبعا هو يعني هو both are correct، لكن أكيد أكو big difference between them. نجي على تمرين رقم 4 choose the correct verb form اللي هو هذا التمرين هو راح يكون على هذا التنس. الفرق بين استخدام comes و is coming، speaks و is speaking، فهذا الفرق أكيد أنتم إن شاء الله عرفتوا. أوكي، أي سؤال طبعا عندكم أي شيء، إحنا المفروض أنه نفتح ميت، أنا راح أحاول أنه أفتح ميت وياكم، لكن نتيجة لضعف النت، نتيجة لأنه الصف ما يستوعب فقط 100 طالب، فيعني ما أعتقد تنجح العملية حاليا. لكن انتوا انتوا متعلمين ان شاء الله على هذا الستايل مال المحاضرات، وانتوا اصلا شطار بالانجليزي ما يحتاج اقول. فاي شيء تحتاجون، اي شيء عندكم سؤال تتركوا لي اياه على الستريم واني اجاوبه بكل محبة وممنونية. زين،
نيجي اكو فقرة موجودة بالكتاب، اذا احنا نفتح الكتاب مالتنا، اذا موجود عندكم كتاب، واذا ما موجود اروح على النسخة الالكترونية. نشوف هنا عندنا اللي هو exchanging information، اللي هو number 5 page 8. احنا عندنا دكتور ماري ستينر. Look at the picture of Dr. Mary Steiner. She is radio agony aunt. What do radio agony aunt do? Who phones them and why? Who phones them and why? يعني who's who phones them? What do radio agony aunt do? فإذا شنو هي radio agony؟ الراديو agony aunt. لو الراديو agony طبعا هو مصطلح جديد علينا يمكن. The definition of an agony aunt is a British advice columnist who gives advice when people write in with problems. A woman who replies to the letters of readers in a newspaper or magazine called agony column, giving advice and consultations. فإذا الأغوني أنت هي امرأة تكون مسؤولة عن عمود، يا إما هو يكون بصحيفة in a newspaper or radio channel. الأشخاص يبعثون إلها بمشاكلهم، ويبعثون إلها بأشياء يعانون من عندها، مشاكل نفسية، مشاكل اجتماعية، عائلية، وهي شو تقوم بتحليل هاي المشاكل وترجع لهم الردود how to solve their problem, how can she help them, how can they depend on themselves، شلون يعتمدون على نفسهم، شلون يحلون مشاكلهم، شلون انه تحاول تلقى لهم الحلول المناسبة. فهي هذه نسميها الأغوني أنت. طبعا أنت لأنه هي امرأة، وإذا كانت رجل فنسميها الأغوني أنكل. The responses are written by an advice journalist, colloquially known in British English as an agony aunt or agony uncle if the columnist is a male. طبعا هي غالبا تكون عمود بالجريدة. columnist يعني كاتب العمود، قد يكون امرأة أو رجل. إذا كانت امرأة نسميها الأغوني aunt، وإذا كان رجل نسميه الأغوني uncle. The image presented was originally of an older woman giving comforting advice and motherly wisdom, therefore give her the name aunt. احنا ليش نسميها العمة او العم؟ لانه هي الشخص اللي ينطينا mental support، ينطينا يعني social support، ينطينا دعم نفسي، ينطينا دعم عقلي، ينطينا دعم اجتماعي، يحاول انه يساعدنا حتى يحل مشاكلنا. فيكون هو غالبا old age person. اذا كان هذا الشخص اللي يساعدنا بحل مشاكلنا هو رجل نسميه الأغوني uncle، وإذا كان امرأة نسميها الأغوني aunt. أوكي، لهنا احنا اليوم راح تكون محاضرتنا، ونكمل بإذن الله الأسبوع القادم اليونت. وأي سؤال، أي استفسار، أي شيء عندكم تقولوا لي، تتركوا لي على الستريم وأني أجاوبكم. أي شيء عندكم ياسين موجود يتواصل وياي إذا عندكم أي مشكلة أو أي شيء يعني تريدون تحبون تسألون أو تستفسرون عنه، أنا بخدمتكم. أتمنى لكم الصحة والعافية والسعادة، وأنتوا أبطال وحبابين وولد عوائل طيبة، وما تقصرون بدراستكم ولا راح تقصرون تجاه بلدكم ولا كليتكم. أتمنى لكم الموفقية والسعادة، والله يحفظكم إن شاء الله، ونلتقي الأسبوع القادم بإذن الله تعالى. شكرا جزيلا. Thank you very much.